في مقطع قبل يومين اشتهر نوعا ما هذا المقطع، الفيديو كأنه مسجل بمغسلة سيارات. الوكاد ان راعي جيب جالس يرجع ريوس يبي يصفط. انا متأكد ان اللي يسوق هذا الجيب هو العامل حق المغسلة، اكيد ان راعي الجيب معطي المفتاح صاحب المغسلة وقايل يعني دخل جيبي وصفطه وغسله، ولكن كان في واحد وراه وراء هذا الجيب جالس يكلم بالجوال، وهو يكلم بالجوال سبحان الله قام من الكرسي لا إراديا. إلى حد الآن كلنا ما ندري وش السبب، وكأنه سبحان الله يدري وش راح يصير بعد ثواني قليلة. شوفوا الفيديو. سبحان الله. එතකොට උඩ නේද කියලා. سبحان الله، شوف لاحظوا. फिर भी वो उसको पीछे क्यों नहीं निकालेगा उसको? شوف تغيير، لا إله، سبحان الله العلي العظيم، سبحان الله العظيم، لا إله إلا الله، اللهم لك الحمد، اللهم لك الحمد، هذا فضل ربي، هذا فضل ربي، اللهم لك الحمد. لا اله الا الله. طبعا لاحظتوا كيف راعي الجيب مسك brake، ولكن واضح انه لا اراديا انطق الجير بال R ورجع ريوس. والغريب سبحان الله ان صاحبنا اللي يكلم لو كان موجود كان راح يكون مثل الاندومي متقطع تحت الجيب. امنية اني اعرف وش مسوي هذا الرجل، ما عندي تعليق اجمل من كلمة سبحان الله. السلام عليكم، اسعد الله اوقاتكم بكل خير. بهذا الفيديو نبي نشوف مجموعة مقاطع غريبة، وهذه المقاطع كلها من المنشنات اللي تجيني بالانستغرام. انا اخذ الفيديوهات من متابعيني صراحة، الله يعطيهم العافية اللي يسوون لي mention. ما هو هذا موضوعنا. اسعدا بال like، ما عليك امر اذا انك قديم، واذا انك ضيف جديد بقناتي اسعدا بال like، او قصدي اسعدا بالاشتراك. انا بيبسي وخلك مع الفيديو. ثاني فيديو لشخص كان بينه وبين الموت والله خطوة يا شباب، لكن بقول لكم شيء قبل لا اوريكم الفيديو. الآن حنا بهذا العصر كلنا بيننا وبين الموت خطوة واحدة، بشكل يومي حنا محاطين بين سيارات، وما هو بس على السيارات، ننام وحنا محاطين بين تيارات طاقة كهربائية عالية. في أي لحظة لو يفجر شاحن عندك أو تفجر التوصيلة عندك، سواء أنت صاحي ولا نايم، يعتبر مصيرك واحد اللي هو الموت. عكس الزمن القديم ما كان عندهم كهرب، ولا كانت عندهم سيارات، ولا كان عندهم أمراض أساسا إلا ما ندر، وكانت أغلب الأسباب للموت بالزمن القديم هي الحروب، ولكن الآن أغلب الأسباب للموت هي السيارات خاصة بالسعودية، وهذه إحصائية مو كلامي. ما علينا، مو هذا موضوعنا. شوفوا هذا الفيديو اللي لو ما تصور والله مستحيل نصدقه. شوفوا. طبعا لاحظتوا كيف فتح الباب ونزل، لو هو ماشي خطوة واحدة لا والله انه طاير مع الباب، لكن سبحان من انجاه باخر جزء من الثانية. لكن لاحظوا خويه كيف عنده لاج. ثالثا ابي اوريكم فيديو لشباب اماراتيين طالعين للنفود نيتهم يتونسون. اكيد طبعا انا قلت اماراتيين لان من العمه اللي هم لابسينه وايضا من السيارات، اهل الامارات معروفين انهم يحبون النيسان اللي هو البات. ما علينا، مو هذا موضوعنا، ولكن كادت طلعتهم هذه ان تكون اتعس طلعه بالتاريخ. طبعا قبل لا اوريكم الفيديو حبيت اقول لكم شيء. الرسول عليه الصلاة والسلام ماذا كان يسمي العيون؟ كان يسمي العيون بالحبيبتان. وفي حديث معنى الحديث هذا ان من فقد بصره له الجنة بإذن الله، يعني يعوض بالجنة. بحط الحديث بالوصف بإذن الله إذا ما نسيت. هذا إذا دل على أن العيون من أهم الأشياء بالإنسان، فواجب عليك أنك تحافظ على عيونك بقدر الإمكان، لأنهن هن سبحان الله طعم الحياة. ولكن خلني نشوف الفيديو ونرجع لكم. طبعا شفتوا كيف وهو جالس يسحب الجيب يبي يطلعه، انفلت حبل القلص او بمعنى حبل السحب، ومعروف ان حبل السحب ثقيل جدا، وتخيل انفلت واصبح كانه يعادل سرعة رصاصة. لو ما نزل راسه هذا احتمال كبير انه تسبب له عمى لو ضربته على وجهه، جد تسبب له عمى. الحديدة هذه ثقيلة جدا، حتى احتمال انه يفقد الذاكرة او حتى تسبب له الوفاة، يعني يمكن جد ممكن تهشش اعظام جمجمته جد. ولكن سبحان الله كان بنجو تحت الصفر، سرعة بديهته هي اللي انقذته بالثانية الأخيرة من بعد الله سبحانه وتعالى. أنا متأكد انه ما راح ينسى هذا الموقف إلى الأبد. رابعا، طبعا المقبرة مليئة بالشباب، واغلب الوفيات عندنا بالسعودية اسبابها الحوادث، وانا متأكد ان اغلب اللي يشاهدون هذا الفيديو الان قد صار لهم حادث وسلموا. ومعروف ان الطاره ما له سواق والحديد ما يرحم، ولكن ما هو هذا موضوعنا. ابوريك فيديو لشاب سعودي واضح انه صغير شوي بالعمر، يملك سيارة باسم GMC، ومعروف ال GMC بضخامة حجمه، وما هو سيارة للمنعطفات ابدا، سيارة للطرق المفتوحة والواسعة. ولكن هذا الشاب استهتر ولعب مع ال GMC ورأى الموت. شوفوا الفيديو. يا ويلي ولا والله يا شفت الموت يوه. طبعا كان باطح الطبلون، لاحظوا كم يمشي، لو هو صادم ومو رابط حزام الامان حتما راح يطير من السيارة. كان على وشك انه يصدم بنسبة 99%، ولكن انا متأكد ان وراه احد يدعي له. الحمد لله على سلامته، وتكفون يا شباب ترى دموع الشبان كم غالية. قبل كل هذا خوف على ارواح خلق الله، ما هي لعبة ارواح الناس. خامسا واخيرا، طبعا هذول شله باكستانيين، واضح انهم طالعين للبر وايضا نيتهم يغيرون جو، وجالسين جلسة شباب وضحك وسوالف، ولكن خويهم راقي فوق الجبل وحب يمزح معهم. شوفوا كيف يمزح معهم. بله، این سنگ را مشاهده میکنید، سنگ با سرعت بسیار بسیار باز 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 باز. بابا صفت ما جبت ولا جل كرت الله گزارشگر جنه وسی. طيب يا شباب، إلى هنا وصلنا إلى نهاية الفيديو، وعندي مقاطع واجد غريبة ومرعبة، وأيضا ما نسيت كم يا محبين ال gaming. والله إني متحمس ل PlayStation 5 أشد الحماس، ولكن يلا كلها شهر بإذن الله أو شهر ونص وهي نازلة. وبس إن شاء الله إنك استفدت من هذا الفيديو ولو معلومة واحدة، وبالنهاية كلنا راحلين من هذه الدنيا، خلنا نعيش الدنيا بجميع تفاصيلها. وبس، مع السلامة.